аслан ҳар нафари ҳунарманд шуда метавонад. Хатми мактаб ба коллеҷи фарҳангӣ ки дохил шудам ва дар онҷо дар ҳайси овозхонӣ фаъолият карда санъати худро мустаҳкам карда, баъдан дар чорабиниҳои ки дар фарҳангӣ мегузашт ва чорабиниҳое ки дар коллеҷ мегузашт, ман аввалин шуда ба ҳайси ҳунарманд баомада фаъолона иштирок мекардам. Ин бачаро аз овони ҳамин кӯдакиш ман назм мешиносам, бисёр бачаи бо одоб, ҳамин далери зарифӣ. Падари бузургвораш Хол Маҳмад Зарипов, амакаш Мулобарод Зарипов, Нигина Зарипова, муайса барои ҳамин далери зарифӣ ба арости авлоди ҳисоб мехӯрад. Мо ифтихор мекунем ки ҳамин чунин ҷавони соҳибзавқ дар замони истиқлолият ба воя расидааст ва доимо аз барномаҳои телевизион ва аз радио сурудҳои далери зарифиро гӯш мекунам, илҳом мегирам. Бояд қайд кард, ки далери зарифӣ тарбияи аввалини худро дар соҳаи интихоб кардааш аз падари бузургвораш Хол Маҳмад Зарипов омӯхтааст. Аз ҷавони завқи ҳамин ҳунармандиро дастар ҷо кард. Вақте ки туи маракода мо қатъи устодо Кароматулло Қурбонов, Исматулло Холов мегаштем, ҳамроҳи ман мерафт, дар дил завқ дошт. Ҳозир кораш оиди санъати мардуми тоҷик кор карда истодааст. Сабабе ки ман дар саҳна пои худро гузоштам, ин сабаб бобокалони ман ки худ санъаткор буд, падари ман ки санъаткор буд, ба онҳо менигаристам чӣ хеле ки онҳо санъати худро пеш мебурданд ва ман дубора илҳом мегирифтам ва мехостам ки аз кӯдакӣ санъаткор шам, ҳунарманд шам ва баҳри ватани азиз дар байни мухлисон худро муаррифӣ карда ва ҳамчун санъати худро пеш барам. пас он ба хотири идомаи таҳсил худи ҳамин сол, яъне соли 2010, далери зарифӣ ҳуҷҷатҳои худро ба донишкадаи давлатии фарҳанг ва санъати тоҷикистон ба номи Мирзо Турсунзода супорида, онҷоро соли 2014 бо муваффақият ختم نماید. این حال با صدای خوش و گوارایش میانی مخلصان و هواداران سوق تنوا شهرت یار است. ای دختری دو تاری دو تارت سرید است، نظر به دو تار کرم دو تارت بشکر. ای دختری دو تاری دو تارت سرید است، نظر به دو تار کرم دو تارت далер зарифӣ яке аз ҷавонони боистеъдод, пеш аз ҳама хушмуомилаю фарҳангӣ ва хело ҳам боодоб аст. хоб дар риштаи фарҳанг, дар риштаи эҷодиёт яке аз ҷавонони созанда мебошад, ки худи аз диди мутахассисин ман ҳамиро гуфтани ҳастам, ки имкониятҳои садопардааш хело ҳам
زیاد و وسیع هستند. میتواند در کدام ژانری که لازم شود و خودی همین صدا پرداش امکانیت دارند. و بسیار هم جوانی ایجادکار که هست، ما در یک هفته دو مراتب با میخوریم، من همین سرودهای ایجاد کرده‌اش را گوش میکنم. باور کنید من در آینده فکر میکنم یکی از بهترین هنرمندان محسوب میوبد. اصلا هر یک شخص کدام جاده یا پیشه را که انتخاب میکند باید آن جاده را دوست دارد و در نتیجه دوستداری و تلاش و زحمت های بسیار و البته به مراد میرسد. و همین چیز را من در دلیرجان ظریفی حس میکنم، چون که او پیوسته زحمت میکشد، محنت میکند و پیش از همه او همین جاده آوازخانی را نهایت دوست میدارد. او همیشه در تلاش است، در جستجو است و فکر میکنم که یگان لحظه وقت خود را بیهوده نمیگذراند. او هر چقدر که زحمت کشد و محنت کشد و همین جاده انتخاب کرده اش را سرسری نیو از تحت دل دوست دارد و بحری باز هم پیشرفت و تشکلیابی هنری خود اگر زحمت کشد و اطمینان کامل دارم که یکی از هنرمندان ورزیده جمهوری میگردد. اگر مردن نباشن نیست دارم، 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 نجاتی تو چیکی تو نسفادا یک آهنگی که به همین جشن بوشکو مطابق است، پیشکش مردم شریف تاجیکستان میگردانیم. آرزو میکنیم که چنان دولت ما 26 سال استقلالیت را جشن میگیرد، همیشه همون خیلی دولت آسوده و استقبال و صلح و وحدت جاویدان بماند. وظیفه ما فرهنگیان این ترغیب سیاست فرهنگی حکومت کشور می باشد. ما پیش از همه باید نسل نورس و جوان را حتما در رشته احیای ملی و فرهنگی وطن پرستی تربیت نماییم. بسیار هم جوانی یک با غیرت است، چست و چالاک سازنده است و من فکر میکنم که حتی با باوری کامل گفته میتوانم که یکی از صنعتکاران بهترین جمهور شده میتواند، چون که از خودی همون غیرت هایش و خودی کوشش هایش برمیاد که در خطن برای رونقی استعدادی خود خیلی هم کارها میکنه. با همین کوشش و تلاش های بپایانش این سراینده جوان اولین فعالیت ایجادیش را در انسامبل دولتی سازی و آوازی جوانان آغاز می نماید و در یک قطار کنسرت و چورابینی ها سرود و ترانه می سراید. دلیر ظریفی ایجادگر و ترانونگر سرود و ترانه های وطن و وطنداری بوده، کوشش و تلاش ها دارد تا باز هم در روی خط ایجادیات خود سرود و ترانه های را وارد سازد که آن ستایشگر وطن مادر باشد. دلیر یکی از جوانی می باشد که پیوسته در جنبش است، در می خواهد هنر خود را با شنواندگان رساند و مجلس های خود را داشته باشد. فکر میکنم که بعد از چند سرود هایی که وی ثبت کرده است، حلقه مجلس های خود را پیدا کرده است. باوری دارم که در آینده دلیر یکی از سرایندگان مشهوری همین کشوری ما می شود.
و سرودهای بسیار بلند مضمون و وطن پرورانه پیشکش ما و شما میکند. استقلالیت وحدت ای به آسانی به دست مردم تاجیکستان نامده است. همچون یک جوان هنرمند همی درباره وطن عزیزمون، درباره استقلالیت، درباره وحدت یک سروده احیا کنیم که برای منفعت نسل آینده باشد. خوش آمدی ای دل ستان، ای مشترین آسمان، و چشم من کن آشیان، دیگر مرا دیگر مرا دیگر مرا دیگر مرا. خوش آمدی ای دل ستان، ای مشترین آسمان، و چشم من کن آشیان، دیگر مرا دیگر مرا دیگر مرا دیگر مرا. بر همه معلوم است که بر خلق شریف تاجیکستان وحدت به آسانی به دست آمدگی نیست و این سال که با تشبوسی اساسگذاری صلح وحدت پیشوای ملت سال جوانان بود و 20 سالگی وحدت ملی بود، با من پیشنهاد کردند که سرودی وحدت در وقتی که دلیر جان پیش من آمد و خواست که در سرودی وحدت من در اونجا باروبوب همه باز شدم، من گوش کردم، البته در جای های لازمه من صدای روبوب رو با صدای وای همه باز کردم. البته یکان کار به مشکلی نمی شود، ما طول یک دو ساعت بلای این سرود کار کردیم، با مسئلیت یا دیگر با خلاصه اومدیم و همین سرود رو پیشکشی تماشا بینام کردیم. فکر میکنم سرودی خوب اومده است و شنوانده خود رو پیدا میکنم.
دلم زی دور و دوران زی بخت و دولت زی صلح و وحدت زی ملک و ملت زی دور و دوران زی بخت و دولت زی تاجیکستان زی تاجیکستان زی صلح و وحدت زی دور و دوران زی تاجیکستان زی تاجیکستان Tajikistan, Zi Tajikistan.